بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی، تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، بل راضی ہوسو۔ تے جناب، اج موجود ہاں کھوئی بازار ڈنہ، جڑا خاص ڈنہ آ، او بازار ہے کھوئی، اتھے موجود ہاں۔ تے اج جناب اتھے نی ویڈیو یہ بنان لگے ہاں، کیاں کہ ریکویسٹ آئی سی انگلینڈ توں، ساڑے کزن ہونے چوہدری واجد ایوب صاحب، انہاں ریکویسٹ کیتی سی کہ ڈنہ متیال موڑے نی ویڈیو بناسو۔ تے سر سٹاپ ہے جڑا پہلا، او تے کھوئی ہے، کھوئی اتھے نی کھلتا۔ تے ماڑے پچھے سب دکان ہے فروٹاں نی، سب توں پرانی ڈنے نے وچ جڑی دکان ہے، او آ چوہدری سلطان صاحب نی دکان ہے، عرف رہیا۔ تے اس تو بعد جناب، اس تو پہلے جڑے بابا نظام الدین عرف نجو ہونے سن، انہاں نے اتھا کھوکھا ہونا سی، کھوکھے تو ہن دکاناں کنورٹ ہوئی ہے۔ تے ماڑے پچھے باقی کھوئی بازار، تے ادھر بھی پچھے کھوئی بازار ہی ہے۔ اچھا، یہ کھوئی بازار تے جلنے ہن واجد صاحب نے گھر، تے اتھوں ڈرون ویو دسنے آں، تے پھر باقی چلو نال نال ویڈیو بنانے رہساں۔ اے جناب، او کھوئی جس نی وجہ تو اس بازارا نا ناں کھوئی ہے۔ ایک کھوہ کافی پرانا کھوہ ہے جناب، تے وافر مقدار وچ اتھا پانی ہونا۔ اس لے وی اتھا تقریباً ترے چار موٹراں لگیاں، کچھ اندر ہن، کچھ باہر ہن۔ تے اس سارے علاقے چ پانی جڑا نا، اتھوں سپلائی ہونا۔ تے اے نال جناب گورنمنٹ بوائز پرائمری سکول، پرانی عمارت ہے۔ تے باقی اوور آل متیالہ موڑے نا ویو اس لے ماشاءاللہ مکاں گھاہ صحیح تگڑے ہوئے وے تے متیالہ موڑا تے گھٹ ہی دسنا۔ اس تو بعد جناب اتھے ساڑی پرانیاں یاداں وابستہ ہن۔ اس جگہ ساڑا سکول رہیا۔ تے ماڑے جڑے کلاس فیلو سن، او تے اس چیز کی یاد ہوسی انہیں یہ جگہ۔ اپنے بچپن نے 2، 3، 4 سال اساں اتھا گزارے۔ تے اس جگہ پر اساں اے جڑی ہے، انہاں ہن ٹنڈی بنائی وی، اس جگہ پر اساں پودے شودے لائے تے بڑی رونق لائی ہونی سی۔ مختلف قسم نے گلاب نے پودے سن، اس تو علاوہ اور مختلف قسم نے پودے لائے۔ تے بعد پھر اے آہستہ آہستہ پودے ختم ہوئی گئے۔ تے انہاں مڑی تے اس کی، کیونکہ سردار عبدالمرحوم صاحب نی جگہ سی۔ تے پھر بعد وچ جس لے سکول ختم ہوئی گیا تے 8، 10 سالیں مڑی تے اس جگہ کی مڑی ٹنڈی وچ کنورٹ کیتا گیا۔ تے پچھے جڑی عمارت ہے، او دکاناں نے اپر تے نیچے جڑی جگہ سی نا، اتھے ساڑا سکول سی۔ کیونکہ ساڑا سکول جڑی سٹارٹ ہویا سی، اقرا پبلک سکول، او ساڑی کلاس ہے سٹارٹ ہویا سی، تے اساں دوسری یا تیسری پڑھنے ساں۔ ساڑی کلاس موسٹ سینئر کلاس سی۔ تے اس تو تھلے دو ترے کلاساں جڑیاں ہے سن اس ٹائم، اوہ سن۔ بعد پھر سکول کنورٹ ہوئے، مختلف جگہ گئے۔ تے یہ پہلی بلڈنگ جڑی ہونی سی، او پار حاجی رشید ہوراں نی کوٹھی چ ہونی سی۔ اس تو بعد پھر مڑی تے اتھا آئے ساں۔ اس تو بعد پھر مختلف جگہ گیا۔ چلو، نال نال جس طرح کدرے سکولاں نے کول کول جاساں تے دساں تساں کہ یہ ساڑے سکول سن۔ اس نے نال ویڈیو نال جڑے رہسو، اس کی لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو ویڈیو کیسی لگی، تے جڑے بندے نویں ہو چینل کی لازمی سبسکرائب کرسو۔ اے جناب واجد صاحب نے گھر چھتا پر پہنچی آئے، کیونکہ بن بیڑے وچ بوٹے شوٹے سن تے اساں ڈرون تے اتھوں ڈرون نہیں لگا، تے نالے اس لے بیڑے چوں ککھ وی نہیں سی دسنا۔ تے چھتا رو تساں کی تھوڑا نظارہ کیمرے نال وی کرانے تے پھر ڈرون ڈال رہے ہیں۔ تے بڑی خوبصورت اس لے موسم ہے، گرم ہویا لیکن سینری صحیح زبردست ہے، جھڑ چڑھے ہوئے، کسے جگہ سایہ، کسے جگہ دھوپ ہے۔ تے بڑا نظارہ۔ بیک کیمرہ نال تھوڑا تساں ویو کروانے آں تے پھر نال مڑی تے ڈرون نال فلائٹ کر رہے ہیں۔ تے مکاں ماشاءاللہ ادھر صحیح زبردست ہن پورے متیالہ موڑ اچ۔ کافی جگہ مکاں تساں تکیاں وی ہن مختلف ویڈیو چ کہ مکاں کسے جگہ ٹھیک ہن، کسے جگہ نہیں، لیکن اتھے تقریباً اکے جیاں مکاں سارے پاسے بہترین جڑا نا تیار ہوئیاں۔ تے گھاہ وی برابر برابر ہن مکاں نے۔ تے اے جڑا متیالہ موڑا ہے نا جی، اس وچ پانی نی اللہ کرے تے کوئی کمی نہیں، جتھے مرضی پانی کڈو تے پانی زبردست۔ ویسے وی ٹنڈیاں وچ پانی اس لے ساونے تے خاص کری صحیح جیڑا نا نچوڑ نکلیا ہونا، جتھا ٹنڈی چ پیر رکھو اتھوں پانی نکلی اچھنا پیراں نال ہی۔ تے اوور آل اس جگہ چ پانی بے شمار ہے۔ تے اس تو علاوہ اتھوں جیڑا جنگلہ نا ویو ہے، او بڑا زبردست ہے۔ بڑا علاقہ اتھوں نظر اچھنا۔ منکالاں تو کنی تے جناب دیری سگیام ٹھلے تک تقریباً سارا علاقہ اتھوں نظر اچھنا اس سائیڈ اپروں۔ تے اے جیڑا علاقہ، اے ڈنے نا خاص دل ہے۔ متیالہ موڑا جیڑا، اے کیونکہ ڈنا بازار ہے جیڑا، مین بازار جیڑا، سب تو پرانا بازار ہے کھوئی، اس نے نال اے ملحقہ تے بالکل درمیان وچ واقع ہے علاقہ۔ ماشاءاللہ جی، ڈرون ویو تساں تکیا، کوشش کیتی ہے کہ پورا متیالو مورے کی کور کیتا جا۔ تے اس ویڈیو لائک کرسو، شیئر کرسو۔ تے جناب، موسم نی صورت حال مسے سخت دھپ سی، گرمی فی الوقت وی ہے، لیکن جھڑ گھنے ہونا شروع ہوئی گئے۔ انشاءاللہ ایک دو گھنٹے تک بارش ہوئی جاسی، تے بارش ہونے نال موسم بہترین ہوئی جاسی۔ تے اس لے نظارہ بہت پیارا ہویا۔ ہاں جی واجد صاحب، تساں نے علاقے نی ویڈیو بنائی ہے، امید کرنا تساں پسند آئی ہوسی۔ اس طرح جڑے دوست احباب جڑا ہے نا ویڈیو بنوانا چاہنے اپنے علاقے نی، اساں کی ایک اتھا نا جڑا بندہ دیو جڑا اس علاقے نے رہنے والا ہے، تے دوسرا اساں کی اے نمبر سکرین نے اپر موجود ہونا، تے اس نمبر اپر واٹس ایپ کری تے رابطہ کری سکنے ہو۔ تے انشاءاللہ ضرور تساں نی فرمائش نی ویڈیو بنائی جاسی۔ تے اس نے نال اپنے پرا کی دیسو اجازت، دعاواں یاد رکھسو۔ جڑے بندے نویں ہو چینل کی لازمی سبسکرائب کرسو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اللہ حافظ۔